Salam alaikum d'abord à tous les fans. Vraiment, ça fait plaisir. Mon premier année, donc il y a pas mal de supporters qui me soutiennent. Donc ça fait vraiment plaisir et je dois continuer sur cette lancée. السلام عليكم كل الجماهير هو سعيد جدا دي اول سنه ليه مع النادي الاهلي وفي جماهير كتير بتسنده وبتشجعه وهو سعيد بادائه وعايز يكمل على نفس الوتيره بون لا كونفيانس اي لا سيكوريتي سي با موا سي الكوتش دونك اي ما في كونفيانس دونك اي جي في سي كي جو دو فير دونك اي لافانتور كونتيني والثقه والامان بتيجي من المدرب اللي هو بيديني الثقه ان اقدر العب بطريقتي في الملعب وادي احسن حاجه انا عندي وان شاء الله المغامره تكمل ونكمل على نفس الاداء وا ان تانك جوير دونك tu dois t'habituer à tous les systèmes donc c'est le coach qui demande donc s'il demande donc tu dois être toujours à la hauteur de son appel donc c'est comme ça je suis avec lui طبعا لازم اي لعيب كره قدم يتاقلم مع الخطه اللي بيحطها المدرب ويحاول يلعب ويدي افضل ما عنده هو كلاعب كره قدم لازم يكون عنده ده واي طريقه لعب بيطلب منه المدرب يلعب فيها بشكل معين هو بيأديها وبيحاول يدي افضل ما عنده ده اي لعيب كره قدم لازم يكون عنده الحته دي وا ديجا جيت كونسنتري دونك J'attendais juste ma chance parce que là, j'ai quitté un club, je suis venu, j'ai trouvé qu'il y avait un système en place et c'était le nouveau coach, donc c'était pas facile qu'il change le système. Et je me suis profité des blessures, donc il m'a fait appel et j'ai répondu à son appel. يقول هو اهم حاجه ان هو ان كان مركز كويس جدا هو جه من النادي جه هنا لقى في نظام موجود وفي لعيبه بتلعب ففضل منتظر وكان مستني فرصه ما تجيله اول ما الفرصه جات له يعني الجواب ايجابي في الملعب واثبت نفسه في الملعب واستغل الفرصه اللي جات له. Oui, bien sûr, déjà la mission elle est déjà connue, donc c'est la Ligue des Champions cette année. Ça fait pas mal d'années que l'El Ahly n'a pas pris la Ligue des Champions. Donc tout d'abord, la priorité c'est la Ligue des Champions. Et on verra par la suite ce qui va se passer. Et on reste professionnel. طبعا الطموح الاكبر هو دوري ابطال افريقيا الافريقيه النادي بقى له كتير ما خدهاش والجماهير نفسها تحقق اللقب فده الهدف الاساسي او ده الهدف الاسمى بعد كده بقى هتيجي طبعا اهداف ثانيه مع مرور الوقت بس دلوقتي بنركز في بطوله افريقيا مع الفريق. سي بيتيت بات ري اي لي تروك ميلانجي كوم سا افيك لا سوس كوشري كوشري هو بيقول في اكل حاجات كتير جدا في مصر اطباق كتيره بس في طبق مميز بيفتكره بناكله بعد ما نخلص المعسكر على طول هو الكشري بيقول هو عباره عن مكرونه ورز الكشري هو بيحب الكشري جي شانتي بور لي يافي شانسون مافيا مافيا جي جوست جي جوست بري ا لانفير سي تو بيقول غنى لهم اغنيه مافيا مافيا غنى لهم امبارح تي با شانتي ماتنو انا غني دي مافيا Afsha, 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 Afsha. Jour et nuit, donc Inch'Allah, on va faire ce qu'il demande, Inch'Allah. بقول لحضرتك هو في ماتش الذهاب قدام سان داونز كان 70,000 اول مره اشوف العدد ده والجمهور عمل يعني مولع الملعب وكان سعيد جدا بمساندتهم وكان لهم دور كبير جدا في النتيجه وبيطلب منهم ان هم يفضلوا يساندوا الفريق لغايه النهايه لان عشان نقدر نحقق لهم رغباتهم او امنياتهم كفريق يعني.